ہپتگے روچے کہ گوات باز وش انت و پہ مولم کشی کہ پہ دریائے مردماں باز جوانیں مستاگے کہ پہ اشاں کمڑی ہم تاوان انت و توپان ہم بیران انت۔ پدا دو سے روچے پد ماں پد سنگار پر کنگ و آرگا انت۔ روچا وتی راہ ء سئے بار جتا و گڈی بارا چو کہ اشتاپیں ربالا پہ گشادیا زیت کٹینگ ء جہدا۔ سوچوکیں برانزانی آسناکیں گرمیا سر پہ ایرمادیں سارتیا داتا۔ بیگاہ ء ہونکیں ساہگ بانانی پشتا ہمینچو شہار گپتا کہ اودا نندگ و جوان و بزیں دیوان کنگ بیت۔ چہ تیاب ء کمے برز ماں سوریں ریکاں یک کوہنیں سپری بوجیگے گرپانی سرا چو کلات ء اوشتاتا کہ اے بندن ء مردمانی گوں نیلبوم و شہشنابیں دریا ء اشانی کوہنین و نکٹوکیں دوستی ء منینوکیں۔ کئے زانت؟ باریں چنت تہلی و وشیانی پریگیں سال اے دریا دوستاں ماں ہمے بوجیگ ء گوازینتا کہ جلگموکیں زرا برے پہ کہیب و چو گوانزگ و اندول چنڈینتا و شکینتا۔ بلے تہ مروچی اے تاسپیں بچانی پیشانی ء نوشی ء کرچکے ء نہ رستہ۔ سباہ ء بے اوستیں ساہگ ایشی ء رویرشت ء پاداروکے جل و مجل بی و مردماں بے شون کن۔ بلے بیگاہ ء دلجمیں و دیرجلیں ساہگ دراج کشان ء وت ء پہ تیاب ء تریں ریکاں پدا دریا ء آپ ء رسینی کہ گوشئے زاناں ہمے نہنگیں بوجیگ ء ارواہ انت کہ انگت ہم ماں دریا ء گورماں شیکگ ء بے تاہیریں کہ پہ ہب و واہگ دریا ء آپ ء گورامبازی و وتی دل ء کمے ترینی۔ ایشی ساہگ بیگاہ چہ مستریں دیوان جاہاں یکے کہ دیوان کنوک ہم گوشئے زاناں ماں ہمیشی ء جند ء تہا داسی ء چیرا نشتہ و وتی پاسا پہ گپ و تران داستان ودان کنگا انت۔ وشیں گواتے سبک سبکا کشگا انت کہ ماں زراں وشیں مولمانی ترانگا انت۔ ارزنیں ریک کہ دریا ء گوات ء دمتہ و سارت کرتگاں، اشانی نرمگیں پشت ء نندگ چہ پمبہیں بوک و بالشت ہم بہترانک کن کہ مردین، جنین و چک و چلانگ ہر کس چہ اشیا وت ء بے بار نہ کن۔ مرچی براگ ء مردم گیشتر انت، پرچا کہ آدینگ انت و دوشی کس زرا نشتہ و مرچی بزاں میدانی آزاتی ء روچ بوتگ۔ دریا ء مردم ء کار چہ دو ء در نہ انت، یا کہ ماہیگ کشی و یا کہ ماں سپری بوجیگاں سپر جنت۔ اے گپ ء ہرکس منوکیں کہ چہ دنیا ء نامدارترین و جوانترین کاراں یکے ہمیش انت۔ ہمے سپر جنگ و سپری بوجیگانی برکت انت کہ مرچی مردم ماہ ء سرا ایر کپتگ۔ ماں سپری بوجیگاں سپر جنگ ء مید کتہ کار بیت، ملک پہ ملک گردی و ہر ملک و آئی ء مردمانی جاور ء زانتکار بیت۔ پمیشکا اشانی تہا لہتیں انچیں مردم ہم درکئے کہ گوں ناواندگی انچیں گپ جناں کہ گوشداروک بہمان بیت و حیران بیت۔ راستی نیمگا تگردی ہوٹل ء پارٹیانی سرا بازیں مردمے نشتہ و چاہ ورگ و گپ کنگ ء، گپ و تران ء انت۔ بلے چہ اشاں کمے یک کر دگہ لہتیں مردم انت کہ یک برز گشادیں مردمے ء چپ و چاگرد ء نشتگ و آئی گپاں لکگا انت۔ بیا کہ نزدیک تر برویں۔ او، اے و ناودا ناگمان انت کہ چانگ و دست رواں و چینگ و دپ۔ بزاں گوں دستاں وتی دک ء ریسگا انت کہ زاناں رگے پہ بندگ ء رستگے۔ و چینگ و وتی رہبند ء پدا جرمن و انگریز ء وتی جنگ ء گپاں چوش جنگا انت، گوشئے زاناں وتی جندے ہم گون بیتگ۔ ہمینچکا چہ پشتا یکے گوانکے جنت۔ اے ناودا! اے ناودا ناگمان! ناودا یکبرے چک جت و چارت۔ پدا وتی سرے پہ نواگ ء چنڈینت و گوشت، اے سیاہدی جت و مردماں وازگا ہم نئیلاں۔ او ناودا! او ناودا ناگمان! کوکار ء توار چہ ہوٹل ء تہا پیداک کہ ناودا ء آئی گالوار ہم پجا آورت۔ اے عبدل راستی چونیں جنجالے۔ تو بچار ناودا ء رشتے پروشت۔ دگریا پہ زہر درائینت۔ اہو تو بچار، مردم ءَ نیلی دم پہ ساعت دیم ءَ آڑو۔ ناگمان ءَ پہ دلپروشی گوشت، اے ناودا، چاہ ورے چاہ؟ عبدل ءِ توار پدا اشانی گور ءِ چیرا گوست۔ ترا کہ چاہ دیگی گڑا بیاری جندم بہ بئے بیسیت۔ یکے ءَ آست ءَ گوشت و ناودا پہ جاک گوشت، او، او، بیارے۔ عبدل ءَ چاہ زرت و اتک و ناودا ءِ دیما ایر کرت و وت ہم نشت و گپ گوشدارگ ءَ لگت۔ یک و دو مردم پہ نوشی یک یک چمے عبدل چارت، بلے ناودا ءَ بچکندگے جت و چاہاں سرکے گپت و وتی گپ ءِ پدا سندور دات۔ اے کورمیداں، یکیں روچا، ہما یکیں روچا کبے 100 بالی گراب چہ بالی مدگ ءَ سور بست۔ چہ اشاں کمے پشت سئے جنین و دو سئے چک نشتگ انت۔ چک گوں ریکاں لیبا انت۔ یک جنینے رک بندگا انت و دومی آئی ءَ چارگا انت و سیمی گوشئے زاناں دنیگا گون ءَ تڑتا کہ چے بکنت یا چے بگوشی کہ آدگہ جنین ءَ پہ ارمانی درائینت، ماسی پاپی؟ ماسی پاپی ءَ مارا رگے بندگ ہم پیش نہ داشت کہ چہ ہشکیں نندگا دستے سرینتگا۔ دستے سرینتگا کہ کلدار کٹتگا۔ سیمی ءَ چست ءَ درائینت کہ گوشئے زاناں پلے دست ءَ کپت۔ پاپی ءَ وتی زانتکاریں چم گران گران ءَ چست کتاں، سبکیں بچکندگے جتی، وتی دستے داشتاں، یکبرے وتی کر و برے چارت کہ دگہ کس دلگوش نہ انت، دیمے پدا ترینت و وش وش ءَ گوشتے، ترا ورنا وت پہ کارا نیلی منی ماہبلک۔ وے، وے، باریں ماسی پاپی مارا مپتا بنام مکا ابا۔ ماہبوکا پہ گڑگ بلے میزان میزان ءَ گوشت، ماسی پاپی، ماسی پاپی، ہاں، ہاں، پیداکی۔ سیمی جنکا اشتاپ اشتاپ ءَ پہ سک سکی گوشت۔ گوں ایشی ءِ چوش گوشگا ماہبوک انچو گڑے نزیکا کہ پہ بے سمائی چست بہ بی، بلے ماسی پاپیا مردینی کندگے جت و ترز ریکانی سرا پہ ترندی دور دات و دومی دست ءِ نہیب گوں رگا ہم ایر کت۔ گوں ہر دوئیں دستاں ماہبوک ءِ کوپگے گپت و گوشتے، او شوم، ترا چون انت؟ کجا روئے؟ تو بچار، ترا اے گونڈوئیں چک ہم بڈی۔ تو باریں وتا چو گنوک کتا؟ ما عربا بیزاریں، تئی ہیرا ہدا وت بکن۔ اجب ترا دریا ءِ مرد ءَ شر جتا، چشیں بے نامیں جنک من وتی گیرا نہ دیستا با۔ واللہ، منی واللہ ماسی پاپی ہمودا دل شو۔ ماہبوکا پہ تستگیں ساہے التیں نپس بالا آورت و گوشت، وے ماہبوک، اے اجب وتی ہمساہگ انت و تئی دلی دزگوار انت۔ پاپیا درائینت۔ واللہ، اجب دگہ برے گوں ما چشیں مسکرائی مکن، منا واللہ ہچ تب نہ کن۔ ماہبوک انگت ہم پہ وت نیاتکگ۔ شریں، شریں، نی وتی کچیں دپ ءَ پچ مکن ئے، بچار کہ مردین چک جنگا و چارگا انت۔ پاپیا پہ سرپد کنگا گوشت۔ ہشکیں و ارزنیں ریکانی دامنا یکدار و راچن برزا۔ دریائے کمانیں تیاب ءَ اے انچوش پہ رداں گوشئے زاناں پہ گرہتاچی ءَ سواراں وتی بور و مہری امردا داشتگاں و پہ بنگیج ءِ پرمان ءَ مندواں۔ لہتیں بچک ہمے یکدار و راچنانی پشت ءَ تر و پرترگ و گریکو لیبا انت۔ چپی نیمگا گواپارے کہ آئی سرا ماہور۔ بیائیت چو حلوا، بیائیت گرما گرم وشا۔ زلیا ءَ یک گوانکے جت کہ گوشئے زاناں گوشگا انت، اگاں کسے پش کپت، میاری وتیگ انت۔ آئی ءِ اے گوانک ءَ کار کت۔ یکبرے آئی ءِ منجل پدا چر بوت۔ چہ شریں دمانے ءَ رند یک ورنایے و آئی سنگتے ءَ گوانک جت، او ماسی زلیا، نیم کلدارے ماٹ یک چکے ءَ بدئے بلے کاری۔ منی چو پنڈی 8 آنہ ءَ نہ باں، دگہ 4 آنہ ءَ پش کپتہ و بس۔ بس، بس، دیمش مدے۔ پدا گوں وتی سنگت ءَ گوشتے، بازار ءَ رویں چاہ و کوپتا ءَ وریں شتریں۔ پنڈی و آئی سنگت گلی پاد اتکاں و دیم پہ بازار ءَ راہ گپتاں۔ آیانی کرا نشتگیں دگہ دو ورنا لڈی لیبا اتاں کہ گوشئے زاناں وتی زندمانی ءِ مستریں لیب ءَ گلائیش ات۔ جلو! جلو! بچہ بیا اے روگا بر وتی ناکوا بدے۔ اے شومیں جانشو ہر روچے دران انت۔ پیر بیتہ بلے انگہ روگا گوں کوہاں اڑینان انت۔ پیر مردے کہ کمے پشت نشتگ و رگے ساچگا انت۔ چکے جت و پدا وتی کشا نشتگیں بچکا گوشتی، جلو، منی پہ برو ناکو شاہدوست ءِ رگا بیار۔ ناکو کار جناں ءَ برے وراں۔ بچکا پہ بے ساری، بے میاری درائینت۔ بیا ابا تئی کاجاں داراں، برو جلدی رگا بیار۔ گڑا بنند و بورش۔ بچکا کاجا وتی کتو ءَ جتاں و درک گپت و شت۔ کتان ءَ رگے آورت و ناکو ءِ دیم ءَ بوستگ ءَ دور دات۔ ناکو ءَ اینگر آنگر چارت کہ باریں باز سراچگ لوٹیت کہ اناگہ گڑے مردم اڑے رگا چو دری و پدا نوکیں رگ۔ ناہدا نرنڈگا کور مید نا کہ رگ ءِ گوازگا زاناں و نئے کہ گیشینگا۔ دریا ریچ ءَ لہتیں ورنا تلکوازی لیبا اتاں کہ دگہ بازیں مردمے آیانی تماشا ءَ چارگا اتاں۔ تلکوازی ءِ باز رنگ ءَ لیب کنگ بی و باز جاگہ ءَ، بلے اے بندن ءِ لیبے دگہ رنگے کہ انچوش لیب کنگ ءَ وش انت، ہمے رنگ ءَ آئی ندارگ کنگ۔ لہتیں بچک سٹکی لیبا اتاں و دگہ لہتیں کپی ءَ و دگہ دو بچک ءَ ماہیگی کارچ بریں ہڈ گون اتاں کہ اشانی دپ چو زہما اتاں۔ نشتگ انت و تریں زمین ءِ سرا یدار، بوجیگ و ماہیگ و دگہ بت کشگا انت۔ کمے پشت دگہ لہتیں ورنا بازاری لیبا انت کہ دو ورنایاں آیانی نیمگا چک جت و پہ تژن گوشت، کور میداں، اے وہدی نی بازاری وہدے، بزاں مرد وتا پیش دار کہ ما چشیں لیبی ایں، بیایت نا۔ بیایت نا، انشپی کالا ٹیمک ءِ ریکا، اگاں یک لیبے بہ براں۔ لہتیں جنک مورگی لیبا انت و دگہ لہتیں آپو چنگا انت کہ اشانی وشمنی ءَ آپو ءَ کہ کل کنئے، ہپتمی روچ ءَ مہرگ باں۔ بلے بے ہمیش انت کل کنگ ءِ وہد ءَ ہچ بچک آیاں مگندی۔ ہپتمی روچ ءَ کہ مہرگ کل ءَ مان نہ بی، ہم اے دلپروش نہ باں و ہما دمان ءَ یکے چست ءَ گوشی، اے ہمے مامی نہ، مامی، اے مزنیں بے حیائے۔ ہمے مئے رندا بیتا نا، آئی ءَ ہمے دیوال ءِ پشتا سرک کتا، پمیشکا مورگ نہ بیتگاں۔ من مرچی رواں آئی ماتا گوشاں۔ دومی جنکا درائینت، انوک، اے انوک، اشی مات لوگا مرو، پرچا جانی؟ زینا مامی پتا اشی مات ولا انچو جتا، انچو جتا نا۔ اے پرچا؟ ہمے سیکی واڑو نئے، ہمیشانی لوگا شتا۔ مئے جانا دور با، مئے جانا دور۔ چہ دیر یک کلانئیں جنینے ءَ گوانک جت، شرو! او اماں شرو! بیا چکا بدار گوں من رواں بازارا۔ شرک ءَ مورگی لیب یل دات و درکا دیم پہ ماتا شت۔ چہ اے دگہ جنکاں مسترین ءَ مورگ دستا کتاں، کلے ہراب کتاں و گوشتی، لیبو، لیبو توسو، لیبو، لیبو توسو۔ دگہ دو کسترین ءَ کوکار کت، اے مئے مورگاں، مئے مورگاں۔ بلے دانکہ اشاں سار کت آ شت۔ اے دوئیں جنک پدا ہمے کلانی پٹگا لگتاں کہ بلکیں دانگے پش کپتاں۔ بلے ادا ہدائے نام۔ پاد اتکاں و دیم پہ تیابا شتاں، دست اش ششتاں۔ بلے وہد یکے آ دگہ جنکش دیستاں کہ آپو چنگاں، اے ہم پدا گوں آیاں ہوار بوتاں۔ پہ ہمے امیتا کہ آپواں کل کننت کہ دیم ءِ آدینگا مورگ باں۔ کم کما روچ نی جہل روان و ندارگ کم تران۔ دانکہ روچ ءِ بڈگ ءِ وہدا ابید چہ ہوٹل ءِ سرا نشتگیں ہما مردماں ناہدا ناگمان ءِ جرمن جنگ ءِ داستان ءِ گوشداروک اتاں، تیاب کر و ابید۔ ایشی ءِ یک دریا۔